چور چوری کیتی ہے، موقع تے پکڑا ڳئے۔ آݨ کٹے نے، اوں آکھیا، میں چوری کوئی نہیں کیتی۔ وݙیرے کول گھن ڳئے۔ خیر، چور برسر ہا، وݙیرا جیڑھا وݙا لوک ہا، سرپنچ ہا، اوں سرپنچ نا اوں چور دا ساتھ ݙتا ہے۔ پچھݨ والے پچھیا ہے کہ یار، اے سراسر چوری کیتی کھڑا ہے اور پکڑا ڳئے، تے وت وی تساں ایندے نال کیوں ہیوے؟ تساں کیوں آہدے بھئی اے سچا ہے؟ او آپ تاں آہدے میں چوری کونی کیتی، کیتی کھڑا ہے۔ انسان بھاویں کیتی کھڑا ہو، آہدے میں کونی کیتی، لیکن تساں کیوں آہدے؟ اوں آکھیا، یار، او آہدے انا دا مسئلہ ہے۔ انا پئی مردی ہے، باقی پتہ ہر بندے کوں ہوندا ہے، کوڑا کون ہے، سچا کون ہے، حق تے کون ہے، ناحق کون ہے۔